مرگ تشبیر ولی لنڈی کی خیال کوا جہتی اغوز جامین التدنیازا پتخت بپاتی کی خیال کوا تاہتی بلباندی رخور سلے دھول کا دا پتا بمباری کی خیال کوا کہ دبل دمر ایران وور پغگوا دا گڑیال تا تم غگی کی خیال کوا پا دنیا باندی تی سوکرا غری دی پا یقین تی دوبارہ وطلے دی دنیا دے دبقان دستا پشانتے تور خور ہزار خواہ پڑ لے گی دیر مور پلار خوروں کی خردک باور کری یتیمونو دے پزے جڑی لی دی جا قسمت نبی وزر ازیات نکھے آغا رسی پر تقدیر چس کلیوی سرکشی زبان دگے پزے خاندہ بندی گئی بندی گر راگلی دی کب بچائیں کے سین سائیں پوسڑے تو بھی محمد آمین رشتیاں ویلے دی عمر گیتا کلی زوانان یوڑ دیر مزارانی پا ارمان یوڑ مرگیتا کلی زوانان یوڑ دیر مزارانی پا ارمان یوڑ او کیا دم خدا دنیا دا پیدا کیا دم خدا دنیا دا پیدا تاپاک رسول کل اصحابان یوڑ دیر مزارانی پا ارمان یوڑ مرگیتا کلی زوانان یوڑ دیر مزارانی پا ارمان یوڑ او مفتی محمود عبدالحق مولانا تادت اوپن کلی گلان یوڑ دیر مزارانی پا ارمان یوڑ مرگیتا کلی زوانان یوڑ دیر مزارانی پا ارمان یوڑ او چی ابو جہل اکڑ ارد جہنم کا گزار تاہا کلی معصومان یوڑ تاہا کلی معصومان یوڑ دیر مزارانی پا ارمان یوڑ مرگیتا کلی زوانان یوڑ دیر مزارانی پا ارمان یوڑ او دشامن سرسی مدی ہم پری نفا دشامن سرسی مدی ہم پری نفا دغر گشتو ندی پیران یوڑ دیر مزارانی پا ارمان یوڑ دغر گشتو نازب زرگان یوڑ دیر مزارانی پا ارمان یوڑ مرگیتا کلی زوانان یوڑ دیر مزارانی پا ارمان یوڑ او کی پاخلا کوئی دا علاقہ گوانا سیحت العمر دا زندار سرکری دا شہادت پمر تلار لپانی دنیانا کاغا ویسا صاحب پر خردار فہد اللہ سے نوجوان یوڑا دیر مزارانی پا ارمان یوڑا مرگیتا کلی زوانان یوڑا دیر مزارانی پا ارمان یوڑ او چی بے تختون پا ہوا الوط چی بے تختون پا ہوا الوط تاز القرنین سلیمان یوڑ دیر مزارانی پا ارمان یوڑ مرگیتا کلی زوانان یوڑ دیر مزارانی پا ارمان یوڑ ہدایت شاعت دی عبرت موافلہ ستانا یہ مخکشہ حیران یوڑ دیر مزارانی پا ارمان یوڑ ستانا یہ مخکنات